السلام علیکم، گلیں چاروکاں، کجا ئے، سلامت باتے۔ مرچی ما ملتگاں باڑ اسلم ءِ گوما، بلائیں اداکارے بلوچی۔ سلام گلیں چاروکاں، ہر جاہ ئے وش سلامت باتے۔ مرچی ما کیچا ڈیک وارتا، ما گوں باہڑ اسلم ءَ ماشاءاللہ یک زبردستیں گشندہ ئے بتا و انی چند وقتے وتی ہمے گشندہی بند کتا و گشندہی کنگا نہ ایں۔ مرچی ایشی ءَ ما جست کناں کہ تو چے وجہ و تئی آواز گشندہی گار ایں مرچاں، بارے چے وجہ؟ بارے تو باہڑ مارا حالاں بدے، مرچاں تو سونگ نہ جنگے چیا؟ سر جی، حالات وہد ہمے وڑاں کہ من کمے باز معدہ ءِ مریض بیتگاں۔ معدہ ءِ مریض ءِ حوالہ چہ معدہ ءَ پھر من گھبراہٹ، وہم ٹوٹل مرد وداں۔ جی۔ پدا یک ایشن معدہ ءِ سائیڈ ہم دانگے مان بوتا۔ ہاں۔ اور الحمدللہ ہمے چند پہریزیں وجہ چہ پدا انشاءاللہ ما پن فنکاری پد دیما برگا ہاں۔ ہاں۔ اور انشاءاللہ ما امید کنیں کہ قوم الم مارا گوش داری۔ نا ماشاءاللہ شما ہستی بتگے، شما بادی وتی ہما آواز ءَ ہر وقت پیش دار، بیماری کایاں، مردم انشاءاللہ گوزنت روانت، سکیوں کایاں۔ شما بلوچی زبان واسطہ باز جہد کتا۔ اور مرچی تو مئے گلیں چاروکاں چار بندے بگوش گوں تو مطلب بالکل سر، انشاءاللہ، انشاءاللہ۔ دریگتیں شاعری بہ سکاں من، دریگتیں شاعری بہ سکاں من، پہ تو آگاہ بہ باں بہ لکاں من، پہ تو آگاہ بہ باں بہ لکاں من، دریگتیں شاعری بہ سکاں من۔ واہ۔ ضامن مراد جوان پربندے۔ واہ واہ۔ زر منیگاں، منیگاں کوہ و زباد۔ زر منیگاں، منیگاں کوہ و زباد، گوار تیراں چداں نہ ٹکاں من، گوار تیراں چداں نہ ٹکاں من، پہ تو آگاہ بہ باں بہ لکاں من، پہ تو آگاہ بہ باں بہ لکاں من، دریگتیں شاعری بہ سکاں من۔ زہیر کنت منارا دیم پہ ترا، پاداں سر گپتگاں و درکاں من، پاداں سر گپتگاں و درکاں من، پہ تو آگاہ بہ باں بہ لکاں من، پہ تو آگاہ بہ باں بہ لکاں من، دریگتیں شاعری بہ سکاں من۔ واہ۔ سلامتی، سلامتی، باز وش، منتوار، تئی لک لک منتوار۔